الدبيبان بابوها مال بوك الأغلبان مامي كد دبيبا فلي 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 كنا بلامجي كنا بلامجي ها كنا بلامجي دبي بنا ها فلي بيا فلي أحنا دوست تلوك شو بتاع ده أم جاري دود بني جاتي دود بيا ها ما باري देखिए मेरी मम्मी मुझे दूध पिलाएंगी दूध पिएगी ना मेरी मम्मी हंसे हंसे रुक कर देते हंसे हंसे होके हंसे होके बाबा ला